السلام علیکم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ، شکر ہے۔ میں یوٹیوب تے لائیو ٻیٹھا ہاں میں۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امن سکون ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ ماشاءاللہ۔ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ احسان مالک دا، اللہ پاک دا کرم ہے۔ بھائی نہیں، ہاں، چکر۔ اچھا۔ تے میں کہا عشاء دی نماز ہی پڑھ گھنسوں۔ کیا بات ہے۔ بھائی جان نال ہی محبت ہے۔ مرید تاں اساں بڑے پہلے ہاسے پئے۔ کہیں وقت دے۔ سݨو، سݨو۔ ہاں۔ کہیں وقت دے ہاسے پئے۔ اچھا۔ تے اتھاں تے نا مکمل اساں جیڑھی او کیا مل ڳئی سی؟ ہی گھر۔ ہاں، ہی گھر تے ہی نسبت۔ ٻئی کوئی نسبت۔ دنیا اچ کوئی نسبت نہیں تھی سڳدی۔ جی ہاں۔ بندہ جیڑھی طرف کما کے نے کجھ کر کے وݙی ویسی۔ جی ہاں، بالکل۔ رسپانس آیا۔ ویڈیو اپلوڈ۔ ویڈیو اپلوڈ کیتے، ڈھیر سارے بندے ݙیکھدے ہن، ہکے بکے جے بنا کہ اے بندے کوں کیویں، اے بندے کوں توں کیویں، ہک بستی دے لڑکے ہن، او ملے ہن، او آکھن اے نند آ کے، میں کہ ݙیکھو بس، خدا نے ملاوݨا ملا ݙتے۔ سوہݨی جا تے ملا۔ اور حقیقت ہے، وائساں کڈھن، بندہ نا جھوٹ دی ڳالھ نہیں، میرا سمجھو کزن تھی ویندے۔ کزن تھی ویندے، کزن تھی ویندے میرا کہ یار، اے بندہ تاں بہت اچھا ہے، اخلاق والا ہے، فلاں ہے، فلاں وغیرہ وغیرہ۔ تہاݙی ڈیفینیشن مطلب جیندی کوئی انتہا کائنی۔ اگر ٻئے لوگ وی ہن کہ بھئی جیڑھی کہ مطلب سوشل میڈیا نال یا ہی ورکنگ دے وچ ہن، جیڑھے سکھا تے چھوڑ ݙیندے۔ لیکن اے پہلا واحد بندہ ہے جیڑھی سرائیکی دے نال حب وی رکھیندے، سکھیندے، سکھاݨ توں بعد کمی ہک اݙے تے مقام تے پڄا تے ول چھوڑیندے، او وی خود آہدے ویندو تاں ٹھیک ہے، نہیں تاں رہو، تہاݙی مرضی ہے۔ اے کتھوں واسطے وڄیا؟ اے وچ جنت البقیع ہے۔ اچھا۔ کہ کہیں سپیشل چا ونڄو؟ جی۔ سپیشل چا ونڄو؟ جنت البقیع جے کوئی سواریاں ہوندے نا، میت دے نال کوئی ضعیف بندے ہوندے، انہاں کوں چا ونڄو۔ سکرین شاٹ مار تے میں تے بھیڄے نے بندے، آکھے اے کیویں؟ میں جیڑھا ٹک ٹاک تے چلاوݨی ہے، ٹک ٹاک تے ہے۔ وݙی ٹک ٹاک تے۔ سݨ گھدا۔ ایں در تے ٻیٹھے ہیں، سارے تعریفاں کریندے ہیں۔ بس، اللہ پاک ایں در دے سوا کہیں در دا محتاج نہ کرے۔ ماشاءاللہ۔ بسم اللہ۔ میرا فیورٹ ہے۔ تساں گھنو، مکس فروٹ ہے؟ مکس۔ رانی۔ میں اتھائیں ٻیٹھا ہاں، بلکہ پہلے آیا، مغرب دی نماز کن پہلے۔ اے لائیو چلدی رہندی ہے، سٹاپ تھی ویندی ہے؟ چلدی پئی۔ چلدی پئی۔ اچھا، میں کہ جوس گھناں نا، ٹیکسی والا میکوں اوں سائیڈ توں لہایا جݙوں کوئی بقالہ کنا ہے۔ اچھا، ولا میں ݙیہدا آیاں، ݙیہدا آیاں، ݙیہدا آیاں، کہندے توں ولا اݙے ڳیا۔ او تاں اذان تھی ڳیا، نماز پڑھے۔ ولے تے باب السلام دے سامݨے ٻیٹھا۔ ولا ہݨ سوچیندا ٻیٹھا ہم بھئی کتھاں ونڄاں بقالے توں جوس گھناں، تہاݙی کال ہے۔ کتھاں ہے؟ میں تہاکوں ݙسے۔ ولا تساں آکھیا، اچھا، ٹائم لڳدے تاں میں ولا میں آکھے جوس گھناں، ولا میں آکھیا، اچھا، پہلے میں ایݙوں سلام بھیڄ گھناں، ولا جوس گھناں، ولا ایݙوں آیاں، او اڳوں بند کیتی کھڑا، نماز the time. ولا توں واپس ول آیاں، ولا ہمت کنا ہئی بھئی جوس گھنݨ۔ ولا اتھائیں سامݨے پیا تھیا، میں آکھے روزے ݙیساں۔ جوس آ ڳئے، خود آ ڳئے۔ اے ایسی جگہ ہے، خیال کرو پورا تھیا۔ ہک ہوندا نا بندہ دعا منگدے، اے ایسی جگہ ہے، خیال کرو پورا تھیا۔ عالمگیر، میں گھر کنوں ٻاہر وداں تے کال کائنی تھی سڳسی۔ نیٹ تاں تھوڑا ویک ہے۔ سویرے انشاءاللہ کال کریسوں۔ اوکے نا۔ میں جلے تساں آئے نا، ایݙوں ݙٹھے میں نا اتھوں۔ ہتھ تے جوس ہے۔ میں کہیا، کیا بات ہے۔ اے میں اتنی ڳالھ ولا کے پیا کریندا۔ پچھلی دفعہ یار میں پہلے وی ݙے آیا، 2018 دے وچ۔ عیدی حرم ہے۔ ٹھیک۔ تے ہوواں کلھا اتھوں کرایہ، میں ٹیکسی تے اتھاں پڄم، 5 ریال گھن کے۔ تے تھوڑی بکھ دی طلب محسوس تھی، میں کہیا اللہ سئیاں بریانی کھاواں۔ 5-7 منٹ گزرے تے بریانی تقسیم تھیندی پئی۔ اے بس، خالی دعا ہے بس، ایندے علاوہ کوئی محتاج نہیں۔ ساری حاجت محتاجی اتھائیں آوے، بندہ اتھائیں ٻہے۔ اچھا امتیاز بھائی، کیڑھی جگہ تے ٻیٹھوں، کیڑھی نسبت نال ٻیٹھوں، منہ تے آہدن خوشامد تھی ویندی ہے۔ تے اساں تہاݙے پہلے وی اے ہاسے، ہݨ وی اے سے، تے اساں کجھ نہ کجھ حاصل ݙیو۔ انشاءاللہ۔ محنت کرو، ضرور۔ او انہیں جو سٹارٹ کیتے ہوئے نا، او بدران صاحب کوں آکھ ݙتے۔ او پیسے میں بھیڄ ݙینداں، ڈن۔ تساں میسج کریندے پئے، میری طبیعت اپسیٹ، میں موبائل چلا نہ سڳدا میں۔ تاں میں چیندا میں، ݙیہدا میں، رکھ ݙیندا، ݙیہدا میں، رکھ ݙیندا۔ میں سمجھ، میں آکھیا بھائی جان یا اتنے بزی ہیں یا اے پہ بزی والی کوئی نہیں۔ بہر سارا سب کئی حد تک جیڑھا نا سب بننے والا۔ اتھاں ملے جائے، کوئی بندہ تاں ملسی۔ ملے جائے، کوئی بندہ تاں ملسی، انشاءاللہ۔ ڈھیر سارے بندے ایسے ہیں کہ بھئی جیڑھے فیس بک تے، اپݨے ٹک ٹاک تے ویڈیو ݙیکھدے نا، سیو کر تے لنک انہاں والا میں تے بھیجی پئے۔ یار، ایک سلام پڑھ کے۔ ٻال اتھوں نزدیک ٻیٹھن، دور ہن یا رینج تے؟ جی؟ اگر ہووے تاں جوس گھن آؤ۔ گرم تھی پیا۔ سارا تاں مکݨا ہی نہیں۔ بغیر مطلب؟ مطلب یوزر نیم پاسورڈ ݙیسو تے میں لاگ ان کر کے کریساں۔ نہیں، نہیں، لاگ ان نہ، مونیٹائز آہدے پیا وے نا۔ تو لاگ ان کر کے تھیسی نا۔ اچھا، لاگ ان تو آپ وداؤٹ ایکسیس نہیں تھیندا۔ جے تک تہاݙی I D the access نہ ہوسی۔ او کیویں ہوا؟ میرے تائیں جس پنگے اڄ تک کیتے ڳئے۔ یوزر نیم پاسورڈ سیٹ کرے۔ سیٹنگ کیویں؟ اکاؤنٹ انفارمیشن تے پاسورڈ۔ کھاتہ نمبر تو پورا سی۔ نمبر پاکستان دا؟ نہ، نمبر پاکستان دا، لیکن واٹس ایپ چلدی پئی، واٹس ایپ تے میسج آ ویندے۔ چیک کرو، کوڈ ہے؟ حال تک نہیں آیا، جیویں تے میسج واٹس ایپ تے ملے۔ یا نبی سلام علیک۔ جوس پیوں ٻیٹھے۔ روضے دے سامݨے ٻہہ کے جوس پیوں ٻیٹھے، ٻیا کیا ہوئے؟ ٻال دور ہے۔ مطلب اے I D تساں لاگ ان کریسو، آپ کریں، ول ونڄ تے تھیسے۔ یس۔ اتھیں مطلب میرے موبائل تے کریں کر سڳدے۔ لیپ ٹاپ۔ اے تو پاکستان دی صحیح میں۔ میں بغیر لیپ ٹاپ دے آنا ہی نہیں۔ اچھا، روم تے۔ کیا وجہ میسج نہیں آیا؟ پہلے اتنی جلدی آ ویندا۔ اے جا ہی ہے جی، نو آدھے نہیں تاں کم نہ کر۔ اے یوٹیوب تے یا فیس بک؟ اے یوٹیوب تے۔ او جیڑھا میرا کزن ہے نا، تے اڄ ڳالھ شال کیتی، تہاݙے بارے تاں وائس سݨائی پیندی۔ او آکھدا پیا کہ بھئی، میں لاہور دے وچ نا کوئی سکل سکھیا، لیکن انہاں میکوں بنے نہیں لاتا، چھوڑ ݙتا ہئی۔ بھلا ہݨ او ختم تھی ویسے۔ اٹھاوݨ آ ڳئے بھائی۔ چلو۔ وضو ہے نا؟ جی۔ وضو، نماز the time تے۔ نماز، میں وضو پڑھی آیا، میں تاں پچھیا میں۔ ٹھیک ہے۔ کتنے بجے تھے؟ 7:30۔ 7:30۔ 35 دے تقریباً۔ یا نبی سلام علیک۔ سر، اے ݙیکھو، اکاؤنٹ انفارمیشن، اتھوں کر کے نا، میں کر ݙیساں۔ رات کوں یاد ݙیوائے، 11 دے بعد۔ 11 دے بعد۔ اچھا، او میں تہاکوں ݙسایا نا کہ بھئی میں کرے ہک بندے the link ہے تے اتھوں فالوور وغیرہ یا جو چیز ایڈ کرو، میں او پرلے بندے کوں اے کیتے، انہیں آکھیے پاکستانی کنا سی 900، 950، آکھے 10 کے پورے کروا ݙے۔ بلکہ ہیں ٹائم we میرے خیال تھیندے پئے ہن۔ ہر ٹائم ایویں 5، 7، 10، 5، 7، 10 ایڑے 4200 دے پئے، حالانکہ 3500 آوے۔ چھڈ دے اپݨے۔ اچھا، اے تساں ڳالھ کیتی نا کہ بھئی ہک ٻئے the friend یا کوئی ویڈیو ادھر ادھر ݙیہدن، او فرینڈ ادھر نا، پھر سکیل والے ویڈیو شیڈیو ہر بندہ ہاں۔ ݙکھیندے بھئی میں کم کیتے، میں اتنے پیسے جی، بہت زیادہ ویڈیو جیڑھا نا عملے بندہ۔ اے سفید صدقہ ہوئے نا، بلوچستان دا۔ اچھا۔ یا وہ بھی۔ کیا بات ہے۔ آئی فون ݙوجھے پاسے ڳیا ودا۔ جی؟ آئی فون میں کہ ݙوجھے پاسے ڳیا ودا۔ ݙوجھے پاسے کیویں؟ اچھا، اچھا۔ تہاݙی 20 تاریخ کوں واپسی روانگی۔ 21۔ ہک عمرہ ہی کرݨ ونڄے مدینے۔ جی۔ او، ہک مکے عمرہ کرݨ ونڄے۔ ویسو؟ ہاں، مدینے کنے ہک عمرہ ہوݨا چاہیے۔ کیا طریقہ ویسو؟ پتہ ہے نہیں، ارادہ ہے۔ ویسے یا؟ ہیں؟ گروپ بس وغیرہ تے یا؟ کتنے ویسو، ݙو ترے بندے۔ بس اتنا تساں گروپ والا لنک ہے نہیں۔ اے تاں صحیح، لیکن میں موسٹلی ایکٹیویٹیز کلیاں کریں۔ نہیں، جیویں ہݨ گروپ تے کرنا۔ جی؟ گروپ کرنا۔ نہیں، ہݨ جیویں مثال دے طور تے کہ بھئی بندے اپݨے نا گروپ دے نال اٹھ ڄہاڑے سی، مکے پاک اٹھ ڄہاڑے۔ او تاں ٹھیک ہے، ساݙا ہی میں اتھا سے لیکن اتھاں رہائش عمرے دے وچ ہی جالا ہے، تاں اپݨی ٻاہر کڈھی۔ سارا کجھ وچ ہی۔ ٹھیک ہے، لیکن میݙی ہک اپݨی ویسی کہ اتھوں کنے میں ویساں عمرہ کرݨ۔ او والا سمجھو پرائیویٹ کھاتے۔ جی، اپݨے حساب۔ او لڑکا جیڑھا انہاں نے نال ہی نا سندھی، جیڑھا آپ چاہیے دا۔ او آکھدا پئے نا تساں آمدو تو پھر مشوار کریندو، مشوار آہدن بھئی ٹیکسی کرݨی ہے وہ۔ او آکھدا پئے، آکھے میں تاں اوہی کم کریندا، رات دا ٹویو چلیندا، روزی کمیندا۔ اگر او آکھسن نا میں چاہ پجا کر رہنا، او آکھدا پیا، میں تاں میں خیال وائس میں کیتی۔ میکوں سمجھ آ کہ بس او بلا تھی آئی نہیں، ہک ݙو دفعہ پیدل بݨے، موڈ دے اتے نہ کر لے۔ ساری چیزاں رہائش ہے نا، اساں اتھوں اگر ٹروں پیدل ادھے گھنٹے پہنچ ویندے۔ اچھا۔ ادھے توں ادھا گھنٹہ، 40، 45 منٹ لڳ ویندے، پہنچ ویندے۔ تے کار دا سفر ہے تقریباً 5، 7 منٹ، 8 منٹ۔